شڪر اٿئي منهنجا مالڪ جو هي ٻه رپيا به بچائي ڏنئي ۽ هن بکي پيٽ جي لاء ڪجهه ته ڏنئي. ڏٺو وڃي ته هن ڪم ۾ به تمام گهڻا ماڻهو اچي ويا آهن. گهٽي گهٽي رلون ٿا، پوء وڃي ٿا ايترا پئسا به گڏ ڪيون. خير شڪر آهي ان مالڪ جو جيڪو روزي ڏئي ٿو. ته پيٽ ڀري ماني به کائون ٿا. نازان چوي ٿي ته اهو ڪم سٺو ناهي امان، ڇڏي ڏيو. جيڪڏهن هي ڪم به ڪرڻ ڇڏي ڏينداسين ته پوء ڇا ڪنداسين؟ بس خيري، جيڪڏهن تنهنجي قسمت ۾ اهو ئي ڪم لکيل آهي نه ته پوء ان ڪم ۾ عيب ڪهڙو؟ يار مور، توکي اسان جي چانهه ضرور پيئڻي پوندي. نه نه، مان چانهه نه پيئندس. توکي صاحب جو ڪم آهي. اڙي يار، صاحب جا به ڪم ٿي پوندا، پر پهريان تون اچ اسان جي چانهه پي. صاحب جو ڪم آ نه، مون کي دير ٿي ويندي. چانهه ۾ ڪهڙي دير لڳندي؟ شايد تون اسان کان ناراض آهين، تڏهن تون اسان جي چانهه نٿو پين. نه نه، توسان ڪا به ڪاوڙ ناهي. جيڪڏهن ڪاوڙ ناهي ته پوء اچ پهريان هلي چانهه پيئون ٿا. ايتريون منٿون ٿا ڪيون. يار هاڻي کڻي تون به ڪاوڙ کي ڇڏ. ٺيڪ آ مان چانهه پيان ٿو پر موٽي جلدي ويندس. ها ها ڇو نه توکي جلدي ڇڏينداسين هلي آ هلي آ هلي آ تڪڙو. بيبل مولا جا وڏا ڪرم آهن جو ٻه ٽي ڏينهن اسان کاڌي جي لاء پريشان ڪونه ٿياسين. صلاح سائين بچايو پر اسان جي بک تڏهن ختم ٿيندي جڏهن وسئون ٿيندي. بيبل، هو ٻاجهارو آ، هو ضرور ٻاجهه ڪندو. ڳالهه ٻڌ، هڪ ٻه توسان صلاح ڪرڻي آهي. ڳالهه ڪر. ٻڌ، راڻي جو ارادو آئون ڏسان پئي، مور جي گهر آهي، سڄو ڏينهن قضي جو ڪم ٿي ڪري. تنهن جي ڪري چوان ٿي، جيڪڏهن تون راضي هجين نه ته ڇوڪري کي اتي پرڻائي ڏيون ۽ ٻار به لهي پوندو. تنهنجي ڳالهه ته صحيح آ، پر اها ڳالهه رانجهڻ سان ضرور ڪرڻي آهي. پر اسان ڪو فيصلو ڪنداسين ته رانجهڻ جواب ڏيندو. اسان ائين ڪونه ٿا چئون ته رانجهڻ اسان کي جواب ڏيندو، پر رانجهڻ سان صلاح ڪرڻ ضروري آهي، پوء ڪو قدم ماڻهو کڻندو. ڳالهه ٻڌ، نياڻي جو رشتو آئون پاڻ ته کڻي ڪونه ويندس نه انهن جي در تي. جيڪڏهن هو پاڻ هلي ٿا اچن، پوء انهن کي ها يا نه جي ورتي ڏينداسين. جڏهن مور اچي ته مور ۽ رڻ جي پوء خبر پوندي. بيبل اها به خبر پئي آهي ته شهر ۾ وڏي مڊم مور جي اڳيان پويان گهمي پئي. اهي اجايون خبرون آهن. هاڻي شهر جي منڊم تون ئي ٻڌاء ٻهراڙي ۾ پرڻجي ايندي؟ هاڻي ته مور جي اچڻ کان پوء خبر پوندي نه. هاڻي تڪڙ ته اسان کي به ڪونهي نه. تنهن ڪري مون توکي ٻڌايو ته تنهنجي ڪنن تي اها ڳالهه هجي نه. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.